السلامتكم، مرحبا بكم في هذه نوفل فيديو. فوالا راني في الجي كما راكم تشوفوا، و جو فولي فو بارطاجي هاد بون هاد الفلوغ اللي في بور فو بيان سور. هنايا سي لا غروند موسكي كما راكم تشوفوا، فوالا. و مانيش عارفه الا اللي ما جاي تبان لكم مليحه، باسكو افيك لو روفلي دو سولاي ما يتبان كامل، جو سي با، ان شاء الله بكره يتبان مليح. قولوا لي كاين لاش كاش سخانه عندكم. بيان سور قبل ما نخليكم تتمتعوا بالبيزاج، نقول مرحبا بكم او نوفو زابوني، واللي مازال ما تابوناش واش راك تستنى يا اخي باطل. و ما تنساوناش افيك لو بوتي لايك، بيان سور لي كومونتير مرحبا بهم، سورتو لي بوزيتيف. Thank you.
بيانزور نهضر ونعاود لي ماشي مابوني مرحبا بك parmi nous لي ماشي مداير لايك دير لايك دخلنا ايه لونتري برينسيبال اي لا سي لونتري برينسيبال تاع قصر الشعب تاع بالي دو بوب فوالا لي سولدا وهنا اللي مقابلنا سي ليكول بريمير تاع لا ليبرتي بارك دو لا ليبرتي مدرسه الحر مدرسه حديقه الحريه فوالا زيد وراهم لا parmi les plus anciens musées d'Algérie il est à l'intérieur il y a le musée de l'antiquité à l'intérieur متحف الآثار متحف الآثار voilà وهنا c'est هنا c'est quoi l'école des beaux-arts les beaux-arts Thank you.
C'est la fin de ce vlog. Inch'Allah, vous avez aimé cette vidéo. On vous dit à très bientôt avec d'autres vlogs. Bien sûr, les mêmes amis abonnés, le petit like et un petit commentaire, ça me fera plaisir de vous lire. Qu'au revoir, salam. Salam. Eh, c'est une.